سلام علیکم گلیں چاروک و اشکنوکاں۔ مرچی 30 جولائی 2022 ایں۔ ما ادا بلوچ کلب ہال ءِ تہا واجہ منیر مومن ءِ تامر دمک مزنیں پردہ ءِ سرا پیش داشتہ۔ فلم مردماں چارے، نی ما مردماں جست کنیں کہ تامر ءِ بارہ ءَ آہانی خیالات چیاں۔ گڑا برین منی ہمراہ بئے، مردماں جست کنیں کہ تامر ءِ بارہ ءَ مردم چے گوشاں۔ مئے گوما ایں بلوچی تامرانی جوانیں ازمکار، مئے دوست، مئے ہمبل واجہ اسماعیل آزات۔ اسماعیل آزات، تو دمک تامر چارے واجہ منیر مومن ءِ۔ دمک تامر ءِ بارہ ءَ تئی خیالات چیاں؟ تو چے گوشگ لوٹے؟ دمک یک انچیں تامرے کہ آ یک میسجے، لیکن ایشرا عام مردم یا تیوگیں سجیں قوم یا راج سرپد نہ بی کہ میسج چی یے۔ کمو گران ایں۔ گران ایں۔ ایشی کموکے ڈاکٹر حنیف شریف ءِ جھلک لگی ایشی تہا، اے سوچکاری ءِ تہا۔ اور سرفراز وتی جاگہ ءَ صحیح ایں، عمر کیا صحیح ایں، دانش صحیح ایں۔ آؤٹ ڈور شوٹنگ منا شر لگتاں، آؤٹ ڈور۔ اور لائٹنگ یعنی خاص نہ ایں لائٹنگ، پرچہ کہ اینو منیر مومن بزاں۔ بالکل۔ منتوار اسماعیل جان، سلامت بات ئے، مہربانی۔ فلم باز وشہ و ہما نوکیں اسٹائل آیا و خاص طور پر ازمکار کہ ہرچی ہست اتاں ہم باز جوانیں کار کتگا، سرفراز صاحب و کہ ہستیں وحید احسان ءَ باز وش ءَ فلم، نوکیں اسٹائل و نوکیں تجربہ یا منا سک وش بی۔ مئے گوما اوشتاتا مندی بزگ۔ ما مندی بزگ ءَ جست کنیں کہ دمک ءِ بارہ ءَ چی گوشی؟ مہربانی۔ تامر دمک انچو گوشے زندگی کپنی ءَ پتاتگ و ایر کتا۔ بندات ءَ بگر داں کہ گڈسرا منا کم ہم سما نہ بیت کہ من تامر ءِ بہرے نیاں۔ باز وش، باز لاجواب۔ مئے گوما ایں بلوچی تامرانی جوانیں سوجکار، جوانیں ازمکار واجہ انور غلام۔ انور، تو دمک فلم چارے، تو دمک فلم بارہ چے گوشے؟ تئی خیالات چی ایں اے تامر بارہ؟ فضل جان، ما دمک ءِ باز ودارا بیتگیں کہ مزنیں واہگے بیتا، بلے آ ڈولا کہ مئے واہگ بیتگاں، منی جند ءَ اے فلم ءَ سک ڈس اپوائنٹمنٹ بی۔ من سک ناامید بیتاں کہ یعنی منیر مومن ڈولیں زبان زانتی ادب ءِ بارے ءَ، اے فلم تہا نہ ما شریں قصہ دیت، نہ یک سینے ہنچیں ہستے کہ مردم کم انگیج بکن کہ واقعی یک اے سین لاجوابی سینے۔ من اے فلم توکا چوشیں چیز ہچ نہ دیت کہ من گوشاں کہ منا باز وش بیت۔ من سک ناامید بیتاں، سک ڈس اپوائنٹمنٹ بیتاں چہ منیر مومن ءِ اے تامرا۔ منتوار انور جان، سلامت بات ئے۔ مئے گوما ہمراہداری کنگ ءَ واجہ ناصر نثار، بلوچی زبان ءِ جوانیں شاعرے۔ ناصر نثار، تو واجہ منیر ءِ تامر دمک چارے، دمک ءِ بارہ ءَ تئی خیالات چی آں؟ تو چے گوشگ لوٹے؟ درستاں چہ پیسر تئی باز منتواراں۔ او بازیں مدتی ءَ رند ما چوشیں فلمے دیتا۔ او باز شریں و باز جوانیں و ہرچ وڑا ما ایشی توصیف و ستا اگاں بکناں کم ایں۔ و امید داراں کہ دیمترا ہم ہمے رنگ ہمے رنگیں و ہمے وڑیں و شتریں مارا فلم مارا رسیت۔ و منتواراں۔ سلامت بات ئے ناصر جان، باز باز منتوار۔ مئے گوما اوشتوکیں وہدا اے ایس جمعہ، تامرانی جوانیں یک کیمرہ مینے، یک جوانیں ازمکارے۔ تو ما آئی ءَ جست کنیں کہ دمک ءِ بارہ ءَ آ چی گوشی۔ ستر، تو دمک ءِ بارہ ءَ چے گوشگ لوٹے؟ السلام علیکم، منتواراں فضل جان ءِ کہ منا اے وہدا انٹرویو گرگیں دمک ءِ بارہ ءَ۔ ما دمک چارت تو دمک منا باز وش لگت، بلے ایش کہ مارا اے فلم باز دیر ءَ چہ رند سرپدی ملی کہ فلم چونیں فلمے، کمو آرٹ ہے فلم۔ تئی گوشگ مطلب کہ کمو گران ہے نا؟ جی، گران ہے۔ او ایشی ءَ چہ رند ما یک کیمرہ مینی ءَ ما اے گوشگ لوٹاں کہ کیمرہ مینی کمو باز منا چو ڈاؤٹ بی کہ اے بلر جو استاں باز جاگہ یعنی آؤٹ ءَ یعنی او جاگہ جاگہ سنگتانی فیس چو بلر ءَ۔ او کیمرہ توکا ما چارت داگ ہستاں۔ سائیڈا کمو داگ بھی ہستاں۔ دگہ ما باز گوشگ نہ لوٹاں۔ او فلم باز شر۔ سلامت بات۔ منتوار۔ منتوار۔ مئے گوما ایں بلوچی زبان ءِ جوانیں شاعر، جوانیں نام واجہ خالق ارمان۔ خالق ارمان، تو واجہ منیر مومن ءِ تامر دمک چارے۔ تامر بارہ ءَ تئی خیالات چی آں؟ تو چے گوشے؟ عشق گنوکے وہدے دمکاں، نشتہ تنداں روپانیں۔ اصل فلم ءِ قصہ ہمیچو کہ ستر کنگ بیتا یا چیر دیگ بیتا، دو ہمیچو ظاہر کنگ ہم بیتا۔ اے ما ہمے سرپد باں کہ مروچیگیں بلوچ ءِ جاور یا بلوچ ءِ لڈ و بار و مرچیگیں حالاتاں گوں سک باز ہمدپی کنت۔ منتوار، منتوار ارمان جان، سلامت بات ئے۔ زاہد، تو دمک ءِ بارا چے گوش ئے؟ تو تامر چار ئے؟ بہرحال، درستاں چہ پیش ما مئے شاعر، نامداریں شاعر منیر مومن ءَ مبارک بادی دیں کہ آئی ءَ یک وشیں سمبولک فلمے جوڑ کتا کہ ما وداریگ بیتگیں ہمے وڑیں فلمانی چاروک کہ انچو کہ یک ڈائریکٹرے مئے کرا پیسرا موجود ایں، ڈاکٹر حنیف شریف، نی منیر صاحب ءَ بہرحال لاجواب کار کتا و ما اے فلم یک رندے چارتا، اے سمبولک فلمے، اے وڑیں فلم ءِ سرا گپ جنگ ءَ سے چار رند ءَ چارنتے و نی ایشی سرا گپ جناں۔ بہرحال منی نظر ءَ فلم زبردست ایں۔ سلامت بات زاہد جان، منتوار۔ عزت، تو تامر دمک ءِ بابت ءَ چے گوشگ لوٹ ئے؟ درستاں چہ پیش، السلام علیکم۔ تامر دمک ءِ چوناہا ما دیریں ودارا بیتگیں، مروچی ما چارے دمک باز مارا وش بی، جوانیں فلمے ءَ، و اسپیشلی آئی ءِ زیمر، آئی ءِ فوٹوگرافی، آئی ءِ ندارہ سازی درست زبردست آں۔ ڈائیلاگ، خاص کر سنگتانی ازمکاری منا باز وش بیتاں۔ سلامت بات۔ باز جوانیں تامرے ءَ۔ مہربانی عزت جان۔ منتوار۔ مئے گوما موجودیں اے وقت ءَ بلوچ کلب ءِ کارگشاد واجہ ڈاکٹر عبدالمجید بلوچ و ڈاکٹر ءَ ہنی دمانی ءَ پیسر واجہ منیر مومن ءِ تامر دمک چار ات۔ ما چہ واجہ جست کنگ لوٹیں کہ واجہ ءَ دمک تامر چون لگ ایت؟ ڈاکٹر صاحب، تو تامر بارا چے گوش ئے؟ حقیقتاً من ہچ سرپد نہ بیتاں۔ جی، مطلب گران ءَ۔ باز گران ءَ، و حالانکہ ما وت فلسفہ واناں و وانیناں۔ جی۔ لیکن من وت فلسفہ خبری، لیکن من سمجھ ءَ ہچ نہ ات کہ یعنی من سرپد نہ بیتاں۔ حال ور تو اے گوشگ لوٹ ئے کہ تو سرپد نہ بیت ئے؟ نہ بیتاں ہچ۔ منتواراں ڈاکٹر صاحب، ہمے وڑا مئے کرا نندوکیں ڈاکٹر ءِ کشا بلوچی تامرانی جوانیں ازمکار جنید پنجگوری۔ ما چہ جنید ءَ جست کنگ لوٹیں۔ جنید، تو تامر بارا چے گوش ئے؟ اول و باز وشیں گپے کہ مزنیں مدتے ءَ بعد بلوچ کلب بحرین ءِ پردہ ءِ سرا، مزنیں پردہ ءِ سرا فلم پیش دارگ بوتگ اور بلوچی زبان ءِ جوانیں شاعر واجہ منیر مومن صاحب ءِ تامر ما چارت۔ واجہ منیر مومن ءِ تامر چو آئی شاعرانی پیما کم چو گران ایں۔ جی۔ کم دیر لگی سرپد بوگا، بلے ڈائیلاگ اور سرفراز بلوچ ءِ سنگتانی ازمکاری۔ ازمکار زبردست ءَ، لوکیشن، کیمرہ مینی، ایکٹنگ، وتی جاگہ درو سک برابر ءَ۔ چو کل ڈاکٹر مجید صاحب ءِ کمو سرپد بوگا مردم کمو گران ایں، دیر بیا مردم۔ سلامت بات۔ تامر دمک پبلک ءَ چارے و آہانی خیال و لیکہ ہم ما شمارا پیش داشتاں۔ لہتے مردم ءَ تامر گوشت کہ گران ایں، سرپد بئے گران ایں، لہتے مردم ءَ کہ شر ایں۔ بہرحال، ہر یکے وتی خیال ایں، ہر یکے وتی زانت و فکر ایں کہ کجام وڑا آئی ءَ سرپد بی۔ بہرحال، منی جند بذات خود ما اے گوشگ لوٹاں کہ تامر شریں تامرے، بلے ہما مردم کہ اے سرپد بی۔ واقعی کمکے گران ایں، پرچا کہ منیر صاحب ءِ جند وا انچیں نبشتہ کارے کہ آئی شاعری بہ بی یا کہ آزمکاری بہ بی، آ کمکے گران ایں، سرپد بیگ مردم واسطہ کمو گران ایں، بلے اگاں مردم شری سرا بنندی تو یا بچاری سرپد بی۔ و تامر بارا من ہمے سرپد بیتاں کہ تامر واضح ایں منی نزیکا۔ سجیں چیز یک کلیئر ایں، انچو گران نہ ایں۔ تو تامر ءِ، من اے اسکرپٹ ءِ خاصیت ءَ ما اے گوشگ لوٹاں کہ منی نظر توکا اسکرپٹ توکا دگہ اسکرپٹ ما، من درور اے دئیگ لوٹاں، چونکہ ہما بت کہ دیوال سر اڈ بیتا، آ سنگت رو چاریت، اے بت و جدا یک اسکرپٹے۔ ٹھیک ہے نا؟ دگہ دو سے ہما گونڈو کہ پرکا ترینانے پیداکیں چک جاں چو چاری کھڑکی ظاہر بی، منی حالا اے وت جدا یک اسکرپٹے۔ اسکرپٹ توکا دگہ بازیں اسکرپٹ ما، بلے گپ اش کہ سرپد بئیگ لوٹی۔ و باقی اگہ سنگتانی کار ءِ حوالہ ما گپ بجنیں، درستاں وتی جاگہ شر کار کتا۔ کیمرہ چو کسانیں کسانیں کمزوری باں، مئے درستانی توکا بیتگاں و ما جہد کنیں کہ دیمترا مباں، بلے آل اوور اگاں گپاں ما بجنیں، فلم لائق چارگیں۔ ما دزبندی کنیں سنگتاں کہ ہر کسے تامر نہ چارتا، باید شیں کہ آ برو آئی ءَ بچاری۔ شمئے درستانی منتوار، سلامت بات۔